اري ڇا ڳالهه ڪري ڇڏي ادا، توهان کي ڪيئن خبر پئي ته هي دل ۾ منهنجي ڳالهه هئي؟ معنيٰ ڇا آهي جو اسان کي هي پروگرام جيڪو هلي پيو ٿو ان ۾ ناظرين ائين به ته ناهي ته رڳو اسان جي ڪچهري ٻڌي، ٿي سگهي نگهت ناز جو سونگ ٻڌن. ڇا ڳالهه آهي، ڇا ڳالهه آهي، مطلب ائين هجي. پوء اهڙي ئي ماحول سان ڪجهه اهڙو ئي سانگ ڇا پوء ڪوئي گنگنائي ڪوئي اهڙو سانگ جيڪو جهومي وڃي. مس مس ته مليا آهيون اڄ سڪ ته سڄڻ لاهيون وري ميلا نصيبن جا اٿئي ميلا نصيبن جا وري ميلا نصيبن جا اٿئي ميلا نصيبن جا اکين جا انتظار لهي ويا دل جا دل بربار لهي ويا مليون جيء ۾ آهن جايون اڄ سڪ ته سڄڻ لاهيون وري ميلا نصيبن جا هو اٿئي ميلا نصيبن جا. هاڻي ڪوئي هو سانگ ٿي وڃي جنهن جي ڪري نگهت ناز کي پوري دنيا ۾ پوري سنڌ ۾ پوري پاڪستان ۾ شهرت ملي. بلڪل. لک لڳا ته به لائيندم ان سهڻي کي مڃائيندم لک لڳا ته به لائيندم. ٿورو ٻيو مان ڍولڪ تي کڻي چوان. ان سهڻي کي مڃائيندم ڌاڳا ڦيڻا ڪرائي يا ته ڪا شيء پڙهائي پنهنجي هٿن سان کارائيندم هن سهڻي کي مڃائيندم. اڇا شاعر ڪهڙو وڌيڪ پسند آهي توهان کي؟ شاعر ته ماشاء الله ادبي حساب سان ته هاڻي لطيف سرڪار آهي، سائين سچل سائين آهي ۽.